ಆದರೆ ಮನೆ ಯಾಕಿನ ಕೊನೆ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅವರಿಗೆ. ಅರೆ ಬಲಜೇ ಮೈದಾನ, کریم اللہ توفیل محمد والے محمد علیہ السلام مولا حسین دے نظیم امتحان جو واسطو تھئی منجا رب قریب شہداء کربلا جو واسطو اسیران شام جو واسطو وجود کے بچڑن جو واسطو ہی امڑ آئیا ہی ہر سال ان چوکت دعاؤں گھرین دیا ہر سال ان جو منتوں پوری تھی دیو ہیں ایندر سال تے امڑ وہ منتوں نہیں ہوئی دیا کریم رب اسی سب تو جے بارگاہ جا سوالی آئی ہوں منجا پروردگار نمبر جی جائز شرعی حاجات کے پورو فرما کریم اللہ سنن جے متا جے کو قرض ہا خزانہ گئے مدد فرما سنن جے رزق میں کائی تنگی ہوا تنگی دور فرما کریم رب سنن جے جان مال عزت آبرو دی حفاظت فرما سنن جے بچن دی حفاظت فرما سنن جا گھر گوٹھ ویڑھا آباد فرما خدا یا ہی جترا حسینی عزادار جلوس میں شامل ان سبری جی جائز شرعی حاجات کے پورو فرما ملی کر ایکڑی صلوات پڑھن دا اللہم صلی علی محمد و آل محمد.